تمام نے توفیقات اجزافہ فرما اللہ رب العزت تو سارے ازدار کو مرد مستورات کو کربلا و شام دا زوار بناو مالک امام زمانہ دے ظہوری تاجیل فرما تمام دوم دی قبولیت دی خاطر صلوات دی کپڑو تے بلند آواز کوئی ذکر ناز نہیں دعا پنن دی خاطر حاضر ہویا امام حسین دا ذاکر ہون دی حیثیت نال کوٹ ادو دی دھرتی تے اپیل کرنا چاہنا آئی میں تھوڑا تھوڑا کے تھی بادشاہ حسین دے صدقے تاکہ ماحول بن وجے آج تھوڑا تھوڑا کے آ وجے بسم اللہ بسم اللہ اللہ مولا تو زندگی دے جنہ قدر کیتی ہے کربلا والے تو تے راضی ہون گئے میں مسافر دی دعائیں نے میرا دل ہے بہت بڑا ملک دا جلسہ ہے ذاکر امام حسین دے سارے پہنچ چکے بغیر کہیں تمہید دے بغیر کہیں انتظار دے میرا دل ہے کہ میں ایک قدر قصیدہ جناب کو حسین دے سونے پتر دے حوالے نال سنوں میرے بھائی جان دا حکم بھی ہے پر تباس سے مولا زندگی دراز فرماوے بخت چ مالک اضافہ فرماوے تو میرا دل ہے کہ میں ایک ادھر شیر شہزادے اکبر دے حوالے نال نوجوان بیٹھے ہو میرے بھراو جڑے بزرگ بیٹھے ہو اپنی اولاد سمجھ کے احسان فرمیشو میرے نال بولے سو زبان چنگی ہوں دی جڑی بادشاہ دے ذکر چ بولے بندہ او چنگا ہوں دے جڑا ٹر کے حسین دے ذکر چاوے اللہ مولا تو کو زندگی دے وے عبادتاں وی دو ہیں پڑھنا نماز دا تے ذکر حسین دا عبادتاں دو ہیں آویں دے مولا تو کو زندگی دے وے دل چاندے اک تے تو آغاز کراں خالق نے جب بنائی حسینوں کی سلطنت مجمع ڈگ سا رہے ہیں منت نہیں کرنی 17 پہنچاؤں رہی ہے خالق نے جب بنائی حسینوں کی سلطنت دھرتی سونی ہے پیاری ہے اگر تسے سطر نہ سمجھے سو کون سمجھے سی خالق نے جب بنائی حسینوں کی سلطنت اکبر کو اہل جان کے حاکم بنا دیا پتر حسین درازی ہوئے پتر شبیر دا تو اعتراضی ہوئے بھائی جی نایاب سترن قصیدہ میری زندگی چ میری ذاکر چ پہلی دفعہ میں کو ملا ہے تو میں قصیدے کو جتھا بھی پڑھا ہے حسین دے بچڑے اتنے احسان کیتے اتنی کرم نوازی ہے شہزادے اکبر دی جو سوچ کم نہیں کر دی اے دھرتی عظیم میں دل چاند ہے میں 217 جناب دے حوالے کرم ایک سلواز شہزادے دی عزت دے باوا سے بلند پڑھو کم از کم جڑا اکبر دا نوکر سرویندے و اکبر دے عزت تے صلوات پڑھے حسن اکبر ہی جہاں میں حسن کا سلطان ہے ایک ایک صدر ایک ایک لفظ قرآن دی قسم میں محنت نال پڑھن دا دی توجہ شرط ہے اکبر دے نوکر بیٹھے ہو صدر بھیجو پتہ لگے ہاتھ کھڑے دیوین معلوم ہوئے تھا حسین دے اکبر دے نوکر بیٹھے ہیں سارے سارے باتیں شامل ہوئے ہاتھ بلند کر کے بولو حیدری جو بھائی جی
پلنگ بابا زندگی ہوئی فیاض حسن اکبر ہی جہاں میں حسن کا سلطان ہے آ گیا جو آج وہ قرآن کا قرآن ہے اللہ تو کچھ زندگی دے کربلا لے راضی ہوئے بھئی پہنچاونے اگاں اجر جانے امام حسین جانے سر جی امام حسین نے اپنے پتر نو چایا پریشانی تے بوسا دیتا رخسار چم کے امام حسین علیہ السلام نے گل کی دیئے میں بادشاہ دے زدارہ تک گل پہنچاونا چاہنا فرد بھائی کہہ دیا شابیر اکبر دے نوکر بیٹھے ہو ہاتھ بلند کر کے بولو حیدری زندگی ہوئے چاچا زندگی ہوئے بابا زندگی ہوئے لالا صرف یہ آل ابو سفیان مل کے بولو حیدری تجھا نعرہ حیدری تجھا نعرہ حیدری چوتھا نعرہ حیدری پنجواں نعرہ میں صدر عزداراں واسطے اکبر دے نوکراں واسطے گفٹ وصول کرائے حسن یوسف نے بھی سجدہ اس کے پیروں میں کیا حسن یوسف نے بھی سجدہ اس کے پیروں میں کیا اس کا مطلب ہے کہ اکبر حسن کا یزدان بیٹھے اکبر دے نوکر زندگی ہوئے لالا قرآن دی قسم ہے تو سہاں ٹھا رہتا ہے تو سہاں ملک ہی نہیں دے جس کا اس گھر کی خوشی سے کچھ خوشی ہوتی نہیں جس کا اس گھر کی خوشی سے کچھ خوشی ہوتی نہیں خود بھی وہ شیطان اس کا باپ بھی شیطان ہاتھ بلند کر کے بولو حیدری اب
امام حسین دا بچڑا تو کرنگ لاوے سین تے کرنگ لاوے اے بادشاہ علی اکبر دی ویل ہے سرکار دی نیاز ہے امام حسین تو وسط رکھے پردا نم میرا ون نال وعدہ میں کیتا ہم لیکن جڑے قصیدہ دا حکم ہے اون دی تعمیل ضروری تو سترہ سنو ایک وین کر کے طالب دعا صلواتی میں پڑھو جو مشہ سرکار امام رضا بادشاہ دا حرم پاک یاد آوے شبیر دا بچڑا زیشان آیا ہے شبیر دا بچڑا زیشان آیا ہے شبیر دا بچڑا وہ جدوہ دے ہو میں ہزارہ نوکریاں تھوڑے چلتے ہیں قرآن دے قسم میں سترہ سنائے نوکر حق رکھ دا ہوئے تو میرے حق میں نہیں گیا شبیر دا بچڑا جھولی قرآن آیا ہے سبحان اللہ سبحان اللہ تو سا تے بے ماحول جنت نہیں بنا دیتا زندگی دراز ہوئے بابا جی اللہ مولا تے کو ڈھگ دے سی حسین دے اکبر دے صدقہ مسیتا تیار ہو سن بارگاہ بن سن خوشحالی ہو سی ذکر چیز آفے ہو سن سترہ سننی ہے قرآن دی قسم ہے رات محنت کرنے ہیں عزداروں دی خاطر پھر نویں تو نویں چیز ہوئے نویں تو نویں جملے ہوئے سر جوائے دکھائے میرے پاسے قرآن دی جھولی قرآن آیا ہے قرآن دی جھولی تھائی کرم دیئے برساتے عرشا تو جا برساتے تھائی کرم دیئے برساتے عرشا تو جا فرشاتے تھائی کرم دیئے برساتے یوسف حسن بن دابت اکبر تو خیراتے شبیر دا کربلا لے راضی ہوں صحیح تو آڑی حیاتی ہوئے تو آکو واہ واہ ہے سبحان اللہ کا کائنات دبا ساتھ کو رنگ لاوے سترہ سننی ہے دعا وانے ہونی ہے بابا جی بسم اللہ کریم کربلا تنو بس رکھے قرآن دی جھولی قرآن آیا ہے قرآن دی جھولی جگتے پاک نزولے آدھن مولا آگیا میدانا نا پاک رسولے شبیر دا بچڑا پورا کوٹ دو پیرت کھلو کے مصطفیٰ علیانی نو داد رہے وے آخر صبح تک تیری کیا بات ہے تیری کیا بات ہے وزن کم ہے میری صدر تو وزن زیادہ ہے دکھائے میرے پاسے قرآن دی جھولی قرآن آیا ہے قرآن دلہ دلہ چکبر وسد ہے فخر جھولایا جھولا آن خضر الیاس ہے سمجھ کے فخر جھولایا یاد بگو
کے فخر جلایا جولا آن کے در اچھا سے لبیا کو دے چمتا بیٹھا مولا پاکی عباس شابی ایو اکبر آئی کربلا دا میدان آئی جمعہ لڑی آئی پہلا ٹائم آئی گھوڑے تو لاند جاؤ تے آدھے بابا میڈا آخری سلام یار کہیں دی جوان اولاد ہو سی نا وین میں ہی کو کرنا ہے میں اکے کربلا دا میدان آئی جمعہ دڑی آئی پہلا ٹائم آئی اکبر آدھے بابا میڈا آخری سلام قرآن دی قسم سجے کبھے ہاتھ مار گیا دے جواب دے میڈی دید مک گئی ہے اللہ بھلا کرے ہو یار اللہ بھلا میں جی اتنے خیرات منگدام فرد اباؤ جتنی مل گئی ہے خواجہ غلام سے اتنا کچھ چاہندا ہوں جتنی دوسرا خیرات عطا کر چھوڑی بابا جی نوکرا زندگی دا کوئی پتہ نہیں کیڑے موڑ تے مکوئے اکبر دے میرا آخری سلام سجے کبھے ہاتھ مار گیا دے جواب دے میری دید مک گئی ہے اکبر میں گراہ نہیں لبدا میں تیرا بڑھڑا پیوا ابالی تیاری نہ کرے میں کواں وڑ دے وے کوٹ دوالے اور ٹر جلے غریب تھکا نہ بیٹھا تھا شبیر دے بچڑے دا واسطے بے غوری نہ کرے 9 لاکھ تو پوچھ دائے کہ میڈا اکبر ڈٹھا ہے سید آلے رسول قرآن جا میرے سر تے رکھ جا شبیر پوچھ دائے کوئی تیر مرے گا ہے کوئی نیزہ مرے گا ہے سید آدھے کچھ نہ کھو میں بچڑے کو ملن بھی ہوئے نا اللہ راضی ہوا ہے اللہ راضی ہوا بسم اللہ کرا کچھ نہ کھو میں بچڑے کو ملن بھی ہوئے نا ذکر دی قسم فقیر آئی یا خضر نبی آئی ساری کا سما اور کیا دوادے ہائے جوانی شبیر اگو والا ہے کوئی جوان مرائی آدھے امیرہ میڈن آئی کوٹ دوالے اور سیادہ در روندہ دائیوے جویں اپنیا گروہی نہ ہے حسین دے چہرے دو دے کیا دے تو ہی سچائے تائے ڈٹھا جو نائی آئیو میڈا اللہ جلے آکھیستا ہے ڈٹھا جو نائی میں کو ذکر دی قسم باندھا باندھا گھری مٹی دے بائے گا فقیر دو دے کیا دیتا ہے ڈٹھا آئی آدھے ہاں میں ڈٹھا ہے حسین آدھے ڈٹھا جو آوی وقت کیڑے موقع تے ڈٹھا ہے آدھے میں سنا ہے کوئی جوان ہونے تے جنگ ودا کرے نا آدھے میں جنگ دیکھا دا محبتی آئے میں اس سامنے آلے ٹیبے تے چڑھا جے میں کو آکھے جنگے اگلا تاکھا ہے سیادہ دے جنگ نہیں تکے آئی آدھے امیرہ انصاف کر ہک نال ہک لڑتا ہے ہک نال پنج لڑتے ہیں لیکو جنگ نہیں آکھا ویندہ مری جڑالا ہکا انو مارڑالا 9 لاکھ آئی آدھے اندھی تلوار دکار تو پتہ لگ دا عباسے یا کوئی اندھا شاگرد ضرور یار کوشش کر زمین نہیں بلی دی مسائے بیچ بھلا ہوئے زنید راضو آدھے میرے نال نشانیاں ملا
جلے نشانیاں دا نام ہے ہن فقیر اس طریقے نال ہاتھ جوڑن آدھے امیرا میں گل کردا میں کو معلوم تھیندے تیرا دل روندا فقیر اس طریقے نال ہاتھ جوڑنا اگل مار کے آدھے مائے لہدا ڈٹھا وہ باؤں سوڑا آیا حوصلے نال زمین دیکھے نا آسرا توجہ بھائی برچی ہو سائے